اسلام آباد ءَ سرکاری مذاکراتی کمیٹی ءُ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیام ءَ گند ءُ نند بوتگ ءُ آہانی دلگرانی گوشدارگ بوتگ۔ ادارکی بنجاہی وزیر مرتضی سولنگی ءُ فواد حسن فواد ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ دزگیریں زالبول ءُ چک رہا کنگ بوتگ اَنت، لہتیں مردین پجار کنگ ءُ آ ہم رہا کنگ بوتگ اَنت۔ ہندی مردماں دمکہ جتا ءُ جاور نگیگ کتگ اَنت۔ لانگ مارچ ءَ ہواریں مردماں ہچ وڑیں پرشت ءُ پروش نہ کتگ۔ اسلام آباد ءَ سرکاری مذاکراتی کمیٹی ءُ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیام ءَ گند ءُ نند بوتگ ءُ آہانی دلگرانی گوشدارگ بوتگ۔ ادارکی بنجاہی وزیر مرتضی سولنگی ءُ فواد حسن فواد ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ دزگیریں زالبول ءُ چک رہا کنگ بوتگ اَنت، لہتیں مردین پجار کنگ ءُ آ ہم رہا کنگ بوتگ اَنت۔ ہندی مردماں دمکہ جتا ءُ جاور نگیگ کتگ اَنت۔ لانگ مارچ ءَ ہواریں مردماں ہچ وڑیں پرشت ءُ پروش نہ کتگ۔